فم ما تب الوناس جعفر ما تب لي سوى ذاك سورة ما تب ما هذاك الدنيا يون وستقسيم كني يستوتورا اون كيستيون غير ديون وغميس الجزائر يعني واحد كيجي 4 5 وقلنا 4 وقول نساعد إلى وانا طاس جمال زناتي لي غراف لغميس لا تريبي يمسلي دي بجالس بلا ما تشوغ لان يعني ناند لاني قاعد يوران كلا يعني سلان فلاك نسال يعني ندير جمال زناتي يخدم الشك اللي مثلا فاسمي يكوخرين اسمي يكبون يحبسن في شمال ما كان ديني هكاكا ناند ياكيني الى ديك سكرا بوهور ايماهات ماشي نيثي بوين ايماهات دوكالي سيتي بوين نعدو سيتشيلين نعدو ذاك يسدون نعدو جعفر تسمحوا وكذا وكذا يكسم سنة كاكين ils sont plus redoutables que les GIA يدينا chimia le GIA يبوين يسرحيد parce qu'il y a une pression populaire mais وكذا يكسم سنة كا ce sont des assassins لو كان في اللي كان يخدمنا كاكيا مي ورش تحانو ركوان انك نثات بيما وتنطوثي ولت ما خامي ويتوشبوا pendant 16 nuits ils sont sans pitié et ces gens quant à Zenati c'est parce qu'il est militant du FFS et le FFS est un réconciliateur c'est un homme le FFS il a tendu la main aux islamistes qui revendiquent haut et fort les assassinats de nos élites لو يظن que tu voulais me faire citer Lina il y a un autre Farhat il a joué à la roulette russe avec ma tête normalement la roulette russe quand on veut jouer à la roulette russe on dresse le canon sur sa propre tempe on pointe pas le canon sur notre tête quand il avait lancé l'ultimatum après Siniqar l'ultimatum on m'a forcé à le lancer et maintenant dans le Siniqar ce n'est pas le GIA ce sont les militants du RCD alors que donc Farhat à l'époque il était dans le RCD anyway ils lui ont posé une question dans le journal Libération je n'ai rien à dire je ne veux pas polémiquer qu'est-ce qu'il veut dire ce chanteur là alors que j'ai des preuves et toute la Kabylie le sait qu'il y a quelqu'un qui est très connu en Kabylie il a reçu la protection de l'émir qui m'avait kidnappé parce qu'il est proche de son village en l'occurrence Aït-Zian Quran il a reçu la protection de Aït-Zian Quran aujourd'hui heureusement il est mort il a été abattu à la nouvelle ville de Tizi Ouzou donc ce bonhomme a reçu la protection directe de Aït-Zian il est ce qui tient Washma et en plus il a cotisé il donne de l'argent parce que la peur c'est son problème là on ne peut rien contre la peur mais quand à vouloir dénigrer quelqu'un une chose est sûre donc ils m'arrêteront pas sur mon chemin parce que ces gens là ils auraient aimé me voir mort et je suis encore vivant merci à tous les gens qui m'ont soutenu qui étaient présents qui ont fait ce rassemblement à Tizi Ouzou qui ont dit rendez-nous Matoub vivant et sans condition. Je réitère encore une fois mes remerciements à cette population qui s'est dressée debout face à ce GIA. Parce que le GIA, il m'avait relâché, c'est pas parce qu'il avait découvert un semblant d'humanisme au fond de lui, c'est parce qu'il n'avait pas d'autre choix que de me relâcher, parce que la Kabylie allait leur mener une guerre totale. Donc je remercie encore une fois cette formidable population. J'ai confiance en eux, ils me font confiance. Ça fait 20 ans qu'on mène ce combat et on l'assume. سنمرتي كما تبلو ناس ولا نكون إذا جينا هذه بريفان مستعجلة هذه سجلت هذه قد فعل الخبر اسمي كبوينا لكن صراحة تسطع سمي دوغال دار قالنا قال كذي الحي قالنا على une chose est sûre, j'ai le moment poser la question sur quelqu'un même que je déteste, sinon en ce qui concerne l'enlèvement de Matoub, l'enlèvement sinon l'essentiel c'est qu'il soit revenu vivant parmi les siens. Je crois que ça ne coûte rien de dire cette phrase que de parler de polémique. Quelle polémique? الناس تزين شحال تيكال سنمرتي كما توب إيه نظرا تجميل أزول فلاون السماثة تسجيل تكيد فعل الأخبار قلاغ رامير أساقيني نكيدس آرت ماشيين سيني غد كمل غيمس دينا كاو دينا ويلان يدي ذاكي إذن أزول فلاون نيمس بليذن سماثة دي قلومذال الموند أكن إغتسلم ذي دورث لحد الاثنين تسجيل تليميسيون أكاكين إدي فعل الأخبار أنفوفوليز أف بغي فم
أول من تسوى ثم قاس يذنغ أزول ذم قران في مزيغن ديال تمورث ذي المروك الجزائر تونس إغدي سطفن ستسكان ثكن زيرات لونتين بارابوليك والسوغالا ذي فرنسا مارسيل أليس بروفنس كوت دازور أفينيون بون سانت إسبري تولوز غرونوبل سانت إتيان روان باري إيل دو فرانس إلفقي وسا أماكن إيون دنيا وسنة عدن ذوني سيتمان قلث أزول في الله ألوني سانزوف يسك بيانفنو أرسيل تاكين البغي فما كي فار الخبار أزول في الله يا جعفر أزول وقال دي سلان ثاني ميرثيك إيمي دوسير إما هات نشبوليك شيطوح نغطاس كتشي يروحنا أرتمورت أتستعفض تغالض وتبنيض في اللاس هذاك الصورفة كان سقول زدقن أموامان انشاد كده نشد السجل تاكين سقول زدقنا أموامان ولا نكوني ثلوف تاكين ثرا أطاس يقبلان يمذانن إلى قثير سين يشود نتبسين أماكن الشنوض جيوث تزليت إنك ونسان تتسيني أيت ما يدث أزول بدك يقدر وذا أنظر في سك 4 فم أزول جعفر سمي ضيد باللي مغالط سيسمورس بلا لو بغيو كيديني ماشي محسوب ذا تقلق مشطوح خاطر امر تسافا قليل يسمورس اكد وراويو ماشي ذي هاد روحا يوكن هاد خدمة غنوبة متاقيا حمل غنوباك معني اوفان دي ربي لو كان يدوسي غتخدمه ذي سواعة النظام غفاين النظام معني اما كان غاسما إلا بنادم يهني مانيس وياض ميتي دوالاني هنا وري لاقارات تجني هنا وذا نشتكي يدي بوين الساقيم يبويد ذا شي يدي بوين سليغ ذي جيوس النوبة ذي نوبة خدمة كي خدمة كتشيني يوساد يون وشناي أطاسي دي هضر ألور باش أسواجبه قالوا دي تصغار غير ذاكي هكا يوثاك نطبرات ملي غاسات تشكا يغميسن إلى جورنو نتمورت الجزائر دينا غورنا وصبرت ساكين هكا خصي دارني هذا ونتي تشكا ذاكي باش تسيل ثارون خدمة غد دي الحقيقة سنة طبراتين يوس قبايليت يوس صروميت هو كنا دواجبه اشنا ياكين عفاين دي هضر في الليل امر ذو البغي بالسيف كان يدوجبه خاطر يحتم في الليل الحال باش دواجبه يحتم في الليل الحال زريغ بالليل وكانوا تسواجب غارا ماشي زريغ وكواذا بالليل وكانوا تسواجب غارا امذاناكي يزمر هذا يكمل وزريغ غارا باش ولا عجب يغرا يكمل أصوات أثناء غورك نكيني أفكر سنوز جماعة هذا غد بضوض أفين على غد اسم صلايض استفرانسيس سيني أنوال من الفكر كيجن أنوال وين أعطي دعوة استقبالي أتصن صبرات أكن يتيد خدمن يغميسن اسمه الجزائر. J'ai été clairement accusé par un chanteur dont vous devinerez le nom au fil de ce droit de réponse de cotiser ou d'avoir donné de l'argent au GIA et d'avoir eu la protection d'un émir issu de ma région, lequel émir s'appelait Aït Zien et a été tué à Tizi Ouzou dernièrement par les forces de sécurité. Accusation gravissime, qui relève purement et simplement de la plus basse diffamation. Mais la bassesse n'est pas un fait nouveau pour cet individu qui souffre depuis belle lurette de mythomanie et de mégalomanie aiguë, et malheureusement incurable. Des attaques à mon encontre, il y en a eu de la part de ce chanteur, mais jamais de manière officielle, sachant très bien qu'il ne pouvait avoir aucun argument sur lequel il pourrait les appuyer. Apparemment, il vient d'en trouver un. Quel est cet argument ? Dans un article qui m'a été consacré dans le journal Libération, le journaliste m'a posé une question sur l'enlèvement de ce chanteur. Ma réponse, qui a déplu au chanteur en question, disait que je ne voulais pas polémiquer à ce sujet,
car ignorant la réalité d'un acte dont je ne détiens aucune preuve, je ne pouvais prendre le risque de porter un jugement quel qu'il soit. D'après ce chanteur, j'aurais dû dire « J'ai été heureux qu'il ait été rendu au sien ». Seulement voilà, la question n'était pas « Étiez-vous heureux qu'il ait été rendu au sien ?» mais « Que pensez-vous de l'enlèvement de ce chanteur ?» D'où la fameuse réponse qui a déplu. En fait, cette réponse m'a été dictée par 3 événements. Premier événement. Quelques jours avant l'enlèvement de cet individu, des gens que j'ai rencontrés à Tizi Ouzou m'ont fait part d'une information pour le moins curieuse. Il paraît que ce chanteur racontait autour de lui que, textuellement, dans quelques jours, je ferai trembler la Kabylie et vous verrez qui de Farhat ou de moi est le plus célèbre. Ayant l'habitude des déclarations mégalomaniaques de ce chanteur, je n'avais prêté aucune attention à cette information, fondée ou non. Moins d'une semaine après, c'est le fameux enlèvement. Le deuxième événement est le suivant. 2 ou 3 jours après cet enlèvement, un ami est venu me rendre visite au village et m'a expliqué qu'il est venu spécialement me demander de prendre position à propos de cet enlèvement en faisant un communiqué à la presse. Je lui ai répondu que je ne prendrai aucune position vu que cet individu à son retour se retournera comme à son habitude contre tous ceux qui lui témoigneront de la sympathie aujourd'hui. Je lui ai expliqué qu'il y a eu un précédent. Lorsqu'il a été blessé, je n'avais pas manqué de prendre position et lui ai témoigné toute ma sympathie. Et cela ne m'a valu que de critiques acerbes de sa part dès sa sortie de l'hôpital. Donc j'ai clairement refusé de prendre position. Troisième événement. Pour jouer le beau rôle, j'aurais pu placer ce troisième événement en deuxième position. Mais par souci d'exactitude, je le mettrai à sa place réelle. Le lendemain même de la visite de mon ami, j'ai eu la visite de 4 personnes, dont 3 m'étaient inconnues. La 4e que je connaissais de vue était de l'université de Tizi Ouzou. La personne que je connaissais donc m'a demandé si j'avais l'intention de me manifester à propos de l'enlèvement. Je répondis que non. Et il me dit que j'avais pris là une sage décision et qu'ils étaient venus justement m'avertir que tout cela était un coup monté. Ils ne m'ont pas expliqué par qui, malgré ma demande, et qu'ils me conseillaient la neutralité. Tout ce que je viens de dire, je l'ai fait pour expliquer le pourquoi de ma réponse dans l'article du journal Libération. Parce que, à ce qu'il paraît, ma réponse au journal Libération était ambiguë, il ne fallait pas que je réponde ça, ou j'avais trop dit ou pas assez. Et bien maintenant, voilà, vous avez l'explication précise du pourquoi de cette réponse. Maintenant, passons aux accusations portées contre moi et aux autres propos de ce chanteur. Il m'a accusé d'avoir donné de l'argent au GIA. Jamais je n'ai donné de l'argent pour le GIA. Jamais je n'ai reçu la protection de qui que ce soit, sinon celle de Dieu. Les gens s'étonneraient certainement et seraient même déçus de me voir répondre à un individu dont la crédibilité a disparu depuis longtemps de ses propos. L'a-t-il jamais eu d'ailleurs? De répondre à un individu qui porte le scandale et l'infamie comme signe distinctif de son existence. De répondre à un individu dont la violence, la discorde et le mensonge ont toujours été et sont toujours ses mots d'ordre. C'est vrai, j'aurais pu me taire, et les gens auraient considéré que c'était de la sagesse de ma part. Mais j'expliquerai aux gens mes raisons de rompre le silence à propos de cet individu. Ces raisons sont simples et claires. Cet individu, en faisant cette déclaration, tendait tout simplement à me nuire au plus haut point, à me détruire. Jugez-en. Il suffit que je ne réponde pas pour que je sois soupçonné de financer le GIA, même si l'accusation venant d'un habitué des pires fantaisies ne tient pas la route, il subsistera toujours un doute quant à sa nature diffamatoire. Et cela, je ne puis l'accepter. Cet individu, lors de son gala au Palais des Congrès, le 20 avril, a annoncé en public
qu'il y aurait des gens qui ont voulu saboter son spectacle, mais que lui leur conseille d'aller voir le spectacle de Ait Menguelat à l'Olympia. L'allusion étant claire, il a dû s'attendre à une réplique de ma part. La réplique ne venant pas, il a dû se dire qu'il pouvait passer à la vitesse supérieure, sans grand risque. Un mensonge de haute volée. Donc il fallait absolument que je réagisse. Sinon, je ne sais pas ce qu'il aurait encore inventé. Depuis plus de 10 ans que je fais toute une gymnastique pour l'éviter, ayant compris sa véritable nature. Il a quand même fini par arriver à ses fins en me faisant réagir, utilisant la lâcheté, le mensonge et la diffamation. Oser accuser les gens de ses propres tares est une technique bien à lui. En accusant les gens d'être jaloux de lui, il m'a rappelé le jour où il est venu me voir il y a plus de 10 ans pour m'affirmer que sous-entendu, il ne me reste que toi comme obstacle. La jalousie maladive de cet individu est pourtant bien connue, et il ose accuser les autres de jalousie. Il n'admet d'autre renommée que la sienne. S'il avait le pouvoir d'éliminer tous les autres chanteurs, il le ferait sans hésitation aucune. Et il pousserait même l'horreur jusqu'à pleurer leur mort en public pour augmenter sa renommée. Il n'a pas hésité à traiter le grand Slimane Azem de clochard de son vivant et de lui rendre de vibrants hommages après sa disparition. On parle de fleurs qui poussent sur un tas de fumier. Mais dans le cas de cet individu, on parlerait plutôt d'un gros tas de fumier qui s'est érigé sur un tas de fleurs coupées. Que les gens se renseignent sur ses relations avec le sublime Tahar Djaoud de son vivant, et ils comprendront comment cet individu, sans foi ni loi, a utilisé et utilise toujours la détresse humaine pour tenter d'élever sa petite personne. Selon son petit entendement, tout le monde se doit de le respecter, mais il se donne le droit de ne respecter personne. Tout le monde se doit de le reconnaître, mais il se donne le droit de ne reconnaître personne. À la question qui lui a été posée à propos de la mort de Cheb Hasni, il répond qu'il ne le connaissait pas. Il ne respecte même pas la déontologie de sa profession. Il se donne le droit de protester lorsqu'on ne dit pas qu'on a été heureux qu'il ait été rendu au sien, mais il trouve tout à fait normal de ne pas dire qu'il a été attristé qu'un jeune chanteur ait été enlevé à l'affection des siens. Il est grand temps de mettre un frein au ridicule érigé en héroïsme. Il est vrai que la situation actuelle de notre pays nous inclinerait plutôt à passer au second plan toute élucubration venant d'individus peu ou pas crédibles. Mais cela ne risque-t-il pas à la longue d'entacher la crédibilité de tout un peuple? Je tiens à souligner que ma première décision était de traduire en justice ce diffamateur. Mais réflexion faite, j'estime qu'il ne mérite même pas ce genre d'attention, car il est capable de tirer gloire même de l'infamie. سلميتك تمجلاس أتسمكتير باللي ثاقين تفقد غميس ديال الجزائر غميس انا نسين يغميس يدفع ديال الجزائر وقبل انا عدي الوين راد مصريض استقباليت استعقل شي طوح وبعد نغال هاد المسلاك طاح جاوط ونغال هاد المسلاك افاين نظن في المنازم هاد المسلاك وافا وهورنك الى قالك كيد النظ ثاقين فرانسيس التاكس ثاقين سيني ديني غادي لوبينيون فرند ديال الجزائر يظلين غميس نظن غميس الجزائر في خارك في اسمه لا تريبين انا عندي اريو تاغشت انا يتمن جلاتي وكنا نستعفو شي طوح سينين غادي نوغال الوين غادي نض استقباليت اي تمن جلات في فما كي قدي في الفوار يا وينتك جات فانتازي ذا شي ذاك يدك جافيري تنويض فهم غدوني تنويض في غدي غسيمان
تفهم وزريت ثوراني تفهم وزريت يغسيس ذي تشيني ستروس ويستهدرنا في الصفرحة يحرشنا كتناسفوس يسرسون تيدور شضحا معيان الزوينة برنوس معيان زوينة برنوس ذوق النار الجنتي فضحا كل ما نفغي في زين هذا قبل نتسنال كرت نبدو التشريع يرفق في تسفرهم أمي يظلي ما مساقي ما غيسر تزمان عيون أمي يظلي ما مساقي ما غيسر تزمان عيون فسوس مدن شوق ما نوال البطل نتبعات اسفر ذا غدير غالحاق ما ذايد غزمان يتشاتن وما زال يتيسوق ما يدد فير مرجات ما غرس تردت الحق ما يدد فير مرجات ما غرس تردت الحق يتلو يسفهني داشمين اسفر سيتمي ثواغم ولي يزراني داي غديم يوادت الطفل ونشوم هادي فهمين وران اليوم يبغى دي زرمات تدوم في الاسماء يستقسم يبغى دي زرمات تدوم في الاسماء يستقسم شاه وغفور نصرين يوني وبدين اللين ويغص قوين ورنلين ما شاه في دي التبان بريد ورنفان سنين اينين وثانين يوفن سين الفغان ويتشابين اينين وثانين يوفن سين الفغان ويتشابين فهم قلكن جعفر أين بجي بسجين ذايت من جلث ترى غاد نوال الونيس الوين كني سكرت منزوت بلي خدمت استقبالي أين هجير دنيا تولاس فرانسيس مقل هذا دعوة ضد كذا سجس استقبالي نعاود تمرن غين ندم الديك استقبالي يعني كان قانس فرانسيس لو برانسيبال علمي الزمر عطيت كملوا استقبالي باغي فهم يكون ذايت ما قلات ثورة ساقي استقباليس ملي غاكد هكاغتي دغا يبرا فهم معني اسمي يدوسيغ اخيرتي دغرا مقارن كيني يغال الارمي جنوا يزمر دينيم اين تعجبنا غفياض وياض ورزمير نارا الدينين اين يبغان فلاس
وين يدي مسلاين فلاس أين لان أذكر غرصة ذا سنين الفلاني يجي يتوصر صاص غف ثمازيغت وري لا قارا غد ثيني مولا تيدت فلاس إسيناكي ما يتوصر صاص أثي ديال في اللي ذا فون دو كوميرس شحال قمذان يتسوثن يتواتبن يكش من الحباس السوس مني ميومنن سوين يخدمن ورسخدمنا راه يوكي نظر كظن ويا ضيس وقير ثمازيغت ذا الحرفة إثمازيغت كي غمل ثاغد ذا شو إذا سديبوين وريلي إذا سديبوين أين ديبوي يبوي تيدي مانيس ور ديبوي يا ريت مازيغت أين إذا سديبوين ونقارو ذيك المزيان الطلمزيين يقدشن غف ثمازيغت بلا ما بقينا ديما ننسن الديني ميكش داش إذا ستسبوغ ثمازيغت تاكي أو نديني غوري اللي إذا سدبوغ نغما إلا كري إذا سدبوغ قابلتي يد ما إلا من مد يدروح غزو خاديس يغالس اللي كذب التفلاح ذا كيدي بريفم يمسلا يدو سنة عبام غف 20 افريل 86 ينا باللي ورداس يحذر على خاطر يلا ذي الحبس اشي مي ورد يسفهم راه باللي ذاكي ذي باري يجي الشمار الحبس من بعد مي قوتي ومذان سلموس ذا غنثايض سيتي قاديس مثل يستقسم باتريك بوافر داربار يوجبيتي دينا ياس تسوثغ سلموس اشي ميم يديرنا ثيثا ياقين الموس إيمي ذميس نتا دارتي سيث يوثن سلموس اسمي مخلفن غف ثليسان غرزري غير فاشو يند j'ai été libéré par le peuple qui a fait pression sur le GIA مي كدينيغ لو بوبل يجايس القيمة نتسان ورداسي يارا القيمة غير البوبل لو بوبل يرايس القدر نتسان لذا كس القدر البوبل أيين نايا دي تمسخير زريغ مخلوقا كين اد يغال ورزريغ ذا شو اللي كذبني ظنا راد ياوي مانيا كولي ونمسلاي اللي كذب راد يرنو مكاديني 10 مسلاين نتيز تفلاس أكان تزرن الغاشيم إذا شي كسوا تلميذك الونيس آية منجلات نو ثمن تخدمت يماني تخدمت وين نسيت ثمن ماشي ديم من بعد ميت تفغض نغ ميت حليض تتعقيض إلا قي يتقدرم على خاطر سوت خسر صاص إلا قي كان يا خاطر يشمغ الحبس إلا يتسمى ذو كيف الفون دو كوميرس مي أكاد يجي تسوت نصرصاص نغي تسوى تورتورين نغي يشمل الحباس زران باللي مؤمنين سوين يخدمن وسرينا راه ذينا سرينا راه ذي الحرفه يسين وين دي نطقنا هذا السي دار هذا الصرف زواكين من الفون دو كوميرس عاد سمكتير ولا كتشيني سوار زضي بواس كواس من تمزرع على ساكن لا عمرك كنت مستعد كذا فين كذا كذا ندير السني بلاد مدينة سوق ولي لا قارا ماشي بنادم مدينة سوق ولي لا قارا تيدار غير الغاشيم تنسكولبابيليزيغ مي يدنا مي يدهضر النغ هذا سيني غنكاين يكشمغ الحبس إما يكشمغ الحبس هو يكشمغ الحبس يكشمغ الحبس في الحاجة ماشي يومنا ماشي باش وروح على الحبس باش إوا كاين تمسلي فلاس يطول عمري خدمة خاطرو من خصويني خدمة سيتو سلمي فيك يتمجلات ادو غالا في تشورا في السنات كوادريس لا كيستيون في السنات كوادريس التكست يدنيض توندي ا منوير او بلو او بوين ذا شو غادي نسلاك ذاكين شنايا كين معتوب يند باللي الغاشي تسمن السكس وصافا نوا يتسمن سقوم ذانا حاشا قال يسي يتسم على خاطر وصاد الكل ولا غير ميلمي يدلقنا غالو كان د الحاجه هكا تمشطوح اويني تيسلان سقميو باللي الا ميلمي الدنيا ايني خسر الفلاف ذاكي يدي قابل امشي ويا الرياض لي زاساسا
كيقار لي زاساسان ذويكي يكتسم من سيم ذويكي يهضر ماكا إن كيني غاديني غلاصاسان نتا خاطر ما إلا يستقسى يدوا بعض ني غاس نكون بغي غير تهضر في مزاناكي هذه يرد لاصاصان شكوغ وتسارة كاكي ماذا نتا ينا باللي تاكغي من الجاية ينا باللي بروتيجية انامير نتا لاصاصان يميدينا نشتاقي غاشوغر اساسكا ما إلا يون يلي نغانا سباباس نغانا سميس نغيماس هذه يسلب اللي الفلاني يتاكد من الجايه غادي يروح هذا يرجو الكوزنيق هذه والصرصاص وزمر غادي كالك بار يسعى الحق دونك وكي نديت غالموت إيه ذاكي انويد لاصاصي هذا نتسان غادي نكيني سورة ما إلا تقبايليس تسهتاكي نكيني ولا غير هذا شون يدني خفلاس باش هذا هو غلط لاصاصا ماذا نتا زمر غاديني باللي ما يندينا ميتي دينا يا الريماني صد لاصاصا خاطر ثاقي ينديتيد ساقروي قد سلميرتي كالونيس آيت مايلا ذا ونتمكسي كنا قلنا في بور افهم انا عدين اليوث سوا شاقالي كتير جديدين في بور افهم آيت مايلا بور افهم بخلف ويزيم وسواس في اللسن ما سنة ويجينا من الدنيا واللي نسي الهدي ماني سما يقيني راح تسفل يونر اسمي كفاية سميس من الدنيا واللي نسي الهدي مانيس ما يقيني راح تسفل يونر اسمي كفاية سميس هذا الناس يغرون ثاني فتعلم مرون ما نقيني تقولوا بدي سنة تفلو الناس سادلوا على ما نقص كل شي سنشتو ماشي ذا المحل تبوكي كل شي ثنتسو بعد ديكات ما يقيمي راح تسفلت المسكين وذايب فات لما من الدنيا واللي نسل بعد ديكات ما يقيمي راح تسفلت المسكين وذايب فات هذا ناس يغرون ثالث تتعدى مرون ما نقيمي تمنوا بدي السنة تكلو اما السادن وغلما نقص كل شاس نشتو ماشي ذالم وحلم تموكي كل شاس نتسو ستثور فما تخلط مزون الصفا من ومن ستوب السنة هذا ديره سكام ورنصوض ستثور فما تخلط مزون الصفا من ومن ستوب السنة هذا ديره سكام هذا نسي ضرون ثالث ستعدى مرون ما نقيم يثمن ولي السنة تحضن ما السادن وما نقص كل شاس نشفو ماشي ذالم وحلم يتبوكي كل شاس نتسو شفنتسو بخلف وقت يموتن كل سواس في اللسن مروما سناوي جدجيين أدنو غال كل شفنتسو بخلف وقت يموتن كل سواس في اللسن مروما سناوي جدجيين أدنى السي غرون ثالث تتعدى مرون ما نقيني يتبنو بلي السنة تحلون أما السادنو أما نقص كل شاس نشفو ماشي ذالم وحلم تنوكي كل شاس نتسو
يكون يوان شي يكون يوان تجم تموسي وتسروين تجام الهلمي وتسي زمرن تجام الهلمي وتسي زمرن ويروح يقوي تبالستيس ويضح لي يتجدر ويسوى السلام بلا ما يخاف هيا بروح الحريضة يوسف الوقت الفرق هيا بروح الحريضة يوسف الوقت الفرق سيكرهن توقسان تزيز وتذاك كروم توقسان تزيز وتذاك كروم ابسم سيثنا السوات ديكسن سوا فوسي مثلي ورون سوا فوسي مثلي ورون الورد الهم بلا سنن ثامر تشبح مضي رفان وين تيجن حسبيتي فا هيا بروح الحريضة يوسف الوقت الفرق هيا بروح الحريضة يوسف الوقت الفرق يا عزيز غفر لي تبنى الدنيا عزيز غفر لي تبنى الدنيا يقرر في السلم والملا يتصفر سر بحديث واغيت يتصفر سر بحديث واغيت ينبزون في حواج عقل نور تكتب ويضم تخلال نور تتنوزر تيسوى هيا بروق الحريضة يوسف الوقت الفرق هيا بروق الحريضة يوسف الوقت الفرق مشفوم يميت هذيك ردت مشفوم وين يسمك ضروحه يا الزيغة سمرت حلوم يا الزيغة سمرت حلوم علوي سنن الور السن هيا تاوالي شديم وين كل وايد زرام مشي تسيلا هيا بروح الحريضة يوسف الوقت الفرق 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 هيا بروح الحريضة غفان وجين ذات مجلاتير دي شنانة مجلات ثندقي غليثي في بغي فهم قلكم جعفر تسجيل تهجد في الخبر تولى مازالي وتتشولى نظام نتلس فرانسيس mais cela ne risque-t-il pas à la longue d'entacher la crédibilité de tout un peuple شو بغيض أدينيض ذيكم سلاكين ألونيس Eh bien, c'est très simple. ما إلا مجدود يزرع إلا يون مذان غي مذانا يسنيسنا مكيجان هضرن اللي كذب سكيديبن ونتسا يتسجاثن أسن يتسجع السماد يعني معليش السماد يعني وهذا مهبول أنفتاس ما إلا نتسجع لا يبدا ميقيم هذا تكميل ذي اللي كذب نسن يتسمى أنه غالا مزون لكن ياكو نسكيديب يكسو يجدود نسكيديب إهين ثيرن مازال كذا توغاشاس نساعدين يوث تغشت فرحات مازيغ لي مولا ما يسلا سيني زول فلاك فرحات كيف مشيني ام تواشلتني كذا يمدو كريني كبر يفهمك كيدي في الاخبار نخدم تدو تيدي تيدي بترزل دي سني سفن يسفن دم تدودي يسويني قران قردن
فهم كين الفرحات ما زيغني مولا ايه ثونا هذاك ديني غالونيس هذا ديني الكريم يمسلاينا كنلقى فرانسيس لا كونكلوزيون صورك كلمسلاين انغولا لا كونكلوزيون جعفر بغي غادي نيغ يوقع لي غادي تحسيسن أفضل بغسيسن سمعها شغر خاطر هاس ورغنا راه نومين سلنيد سيكشام غادي ماني وديلاجو ميديا وذا سنين هاس دا بدل يبدل انا غادا شو ماشي هناك يمكن يا ربي يزرع لو كان اللي يتسجل ترانكيل تلاقلو ديال الهيغ ديون ولا هيغ دا الهميو السمين يدي روحهم ذا ناقيم يهضر دين يهضر والزمير غير قيمة من بلا ما وجب خسيد معني غير قد زرنا الغاشين باللي ماشي الفرح يدوسيغ باش هذا واجبه خاطر الشغاله ميقيم واش نخدمنا راه مدنس الفرح لا يجي ساعه في الدنيا هذاك ديني ثاني ميرتي كيمي دوسيض ذاكي انا عندي اليوث اللي ثوغاشين كتين يقولان كي بغا تهدو يقاد يجاني يقاد يموتن يقاد يتواجرحن يقاد ينحافن يقاد يعافن في تمازيغ سميك تايختيد يا الدور ذاكي اللي سجل تاكين وكي دار مولود معمرين هذا السوق يثنفوتين يستلويث الوسلات لابي ساوشتيك تاكين اذا فناتت كتاكي المست جوث التسفيفت اي تماكلات اف باغي فهم ما كيدي في الاخبار نجا كون دي تلويث ودينا ازول في الاول استاكين انسان فك تلويل تاكين جاك دي تلويث هذاك ديني السمحه يعني رسول فاغ حتى شي يدفع واحد السير بعد 100 كيلومتر هوايجي حاجه فار ازول فقادي تحسيس ليا السنان ويد سنين ويدنا زاد شرع السنان ويد سنين ويدنا زاد شرع غلا حضني السن ذنورتان عيبا ببجاه تسير لها صغرناوي يتوخدان زمور حكرنا يا سمي ذكر بثمانين الشهوي يكون سنن يا سمي ذكر بثمانين دويت يكون سنن ما ناساش حال السنين بسنا غنرجع في وغن ما ناساش حال السنين بسنا غنرجع في وغن ذنبي سبوت المسكين عليك تجيني قسوان اسمي ديكان ويقنين صبر فتنا يا منار سوق سنة بدل الساعة قبيل في قرص سوق سنة بدل الساعة